السلام عليكم سنگتان شهروان خیریت سنگتان ممکن ویڈیو تا خوش آمدید مروتی افتایل اور مزار پائکنگ آتا سنگت مشی چیز چینج کرتا لیاکر بھائی اور نوستان بھائی تھی اب تا دیر مائے تقریبا ندانا بوتا اور مروت پہلا روچن تا آئیکنگ ہے دارمندی بوتا اور ایپا مچھا خاطرہ آپ ماں پہ درستا تو بخیر میں تیاری سامو آما نیرم اور بھائی میں ہمیشہ فخر دراتا پائکنگ یہ کو اب آنا ہے انشاءاللہ اور فرد دارو آنے اشتا ہے جاگا مگا برابر رکھا انشاءاللہ ما بھائی یہ ماں چھتے دم مرتا من لیاقت شدگر آیا دیا سنگ شارا شدا یہ بات خطرناک ہے بھائی لیاقت بھائی چون را ٹھہر ٹھہر بھائی شدم ماتا بس خطرناک ہے بھائی بھائی اما میش یک سٹاپ سر بوتان ہوتی بس کافی دور ہے لیاقت بھائی چنگا ٹائم لگی تقریبا تھن مشورہ 45 منٹ بھائی مردن سے لگی تھا اور رنگا مزید دی ماست بس میں ویڈیو کنا نہ کنا انشاءاللہ لکھا میں منو لیا کے دوانا کشل چلو بس میں ویڈیو ہم کنا دے سنگت برد دو خیر اللہ وہ دیتو نبی شد خیر دی ماشاءاللہ بس میں خیر اللہ یہ مسنگت برزو مانگ جا رہا ہوں بھائی مامے سنو سر ہوتا ہوں خاص کر مان آدھ کے سنگت دیما سر ہوتا ہوں سر سر ہوتا ہوں اور اللہ بھائی نشتہ دیما چاہے جوڑا کر ای میدا گیت ایر نواز خان تو نواز خان مشرک بوت ا مثلا شباب چا هوا ما سن می اپ دا اوری دا کم تن دا چا پای کا پرش دا نارا پورا سائن دا کش کو و دی می تو نارا می گاڑی می شری دا ما سن کا سن میرولہ صاحب چون چائے پوزیشن نمنگ بوتا آلو آلو کو مندیس میں وائے ساتھ ہیں ڈاؤنلوڈ ہوئے ہیں پیشی دیں میرولہ بھائی جوڑتا باس وائے ساتھ پوچھتا کرتا نمنگ بھائی چون خاص کرم دم مرتا باس کو اسرا کیا تھا نا دتال چا باس یاد آلو صحیح ہوش آجی نماز فارغ بوتا نمیش ماشاءاللہ چاہے آمین چاہے گیٹ باس میٹ باس بھائی شو آگا بھائی کی ٹائمی کمی کمی نا سنڈے میرولہ بھائی تھی مہربانی بھائی یہ کوئی سرا مرتا تھا چائے دا تھا آد کا سنگت تھا نا بسم سکھنا اچلتن والا شیٹ چاہ ہاں اچلتن والا بھائی زاکر ہے خاص کر آج شیٹ چاہ اور مگر مزہ ہی نہیں ہاں شبیر احمد ہم اس سکھنا بھائی رضائل بھائی اما میں شنو فخر در آتا نا آدھ کا سنگت دیما اور منو نواز بھائی چھوئے پھدا کیونکہ وہ دار برتا کبھی شو ہو جا کے اس اما کوشش کرنا کہ میں وقتی در ہے نشتا نواز نواز بھائی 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 چھوٹا او سنگی شو دا چھو بھائی بھائی آتا چھو دا سنگی جی لگا رہا
نوري هي ما ماشين بخير إنه يسربو تانور مر الله بس عمان جال كنا جتاي لك دواي مشتا نواز خان تشم مدين سربو تا فرويز باي چاي جوڑ کرتا فرويز باي کی مهرباني او ننه بعد بعد مهرباني اور مر الله باي تقریبا 6 گھنٹے لگی مشمار آئکنگ 3.5 4 گھنٹے بھائی آئکنگ بو باز ماشاءاللہ زبردست یہ کوئی سر ما تا تنوال مگر شیدا ما یوری شوتان بعد لمبا کپ ما پدیش سلام بار بار بهترین ماشاءالله مزه مای نواز خان مشین پم ما کوکینگ کنه گتا دیر تم ما دسته خوراک نه ورته نواز خان تی مهربانی بھائی تو پم ما کوکینگ کنه پد گسل نشتا گن گیم ما کنه پرویز بھائی یاد لیٹا دوار خراب کم کم مایر جوړ کړه گتا ای مې مش بریانی تیار اور څنګه نشتا گن نانه سره نانه ور مرلا بھائی چھوڑن کیٹھ نا بہت زبردست ماشاءاللہ یہ شام مکس خالی کم من نواز خان کو مگ داتا باقی پدا موجود کرتا ہوں چون تیت نا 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 زبردست نوشی جان بھائی نوشی جان یہ اما میشن پخیر تیاری کرنا گیتا ہوں واپس یہ سنگا ساو مامانم پیک کرنا گیتا ہوں اللہ بھائی تلائی گا زیوری نواز خان کم واق کرتا اور فیلال ویڈیو تا اللہ حافظ انشاءاللہ زندگی بنو کہ ویڈیو تا ملنا